عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الدرس سنشرح الفرق بين دي avec chapeau و دي sans chapeau. إذن quelle est la différence entre ما هو الفرق بين qu'il est ما هو la différence الفرق entre بين du و du. إذن du avec accent circonflexe أو chapeau. إذن لاحظوا أن فوق U chapeau يسمى accent circonflexe وهنا لا يوجد. إذن سأشرح في هذا الدرس الفرق بين du avec chapeau و du sans chapeau. في أول درس سأبدأ بالجمل، وفي آخر الدرس سأشرح القاعدة أو الطريقة الذكية لكي تفرق بين du avec chapeau و du sans chapeau. في آخر الدرس حاول أن تشاهد الفيديو إلى آخر الدرس، وأؤكد لك أنك ستستطيع التفرقة بينهما بكل سهولة. إذن je veux du papier، أحتاج إلى ورق. ما يهمنا هنا du إلى je veux أريد أو أحتاج، أريد أو أحتاج papier ورق. donc أو إذن du يمكن أن نكتبها de le، يمكن أن نكتبها de le، هي تعني de le، ولكن في اللغة الفرنسية لا نكتب de le، نكتب du. مكان de le نكتب du. إذن de le عبارة خاطئة، أو هذه العبارة خطأ. de le نكتب مكانها du. إذن je veux du papier، أحتاج إلى ورق. سأعطيكم مثال آخر. تريد أن تقول ابن ساعي البريد أشقر أو لونه أشقر. le fils du facteur est blanc. إذن le fils du facteur est blanc. ابن ساعي البريد facteur هو ساعي البريد est blanc أشقر. يمكن أن نقول le fils du docteur est blanc أي أشقر. إذن le fils ابن facteur ساعي البريد أشقر est blanc، هو أشقر est blanc. إذن في اللغة العربية du لا يمكن أن نقول ابن إلى الساعي البريد، لأن de تعني من إلى وأيضا في ومجموعة من العبارات باللغة العربية. إذن نقول le fils de le facteur. إذن هنا de le غير صحيحة نعوضها ب du. يمكن أن نقول le fils de la صحيحة. إذا قلنا de la فهي صحيحة. مثلا de la le fils مثلا de la reine الملكة la reine est blanc. حاولوا أرجوكم أن تساعدوا أبنائكم، تعلموا لكي تعلموا أبنائكم، أو تعلموا لكي تستفيدوا أنتم. إذن حاولوا أن تساعدوا أبنائكم لكي يتعلموا، وأنا أحاول أن أقدم لكم الدروس بكل سهولة. إذن الآن لازلنا نتكلم عن du sans chapeau، بدون chapeau. إذن le fils de la reine. ولكن إذا أردنا أن نقول roi le fils لا نقول de le roi de la صحيحة، ولكن de le تعوضها du. أعيد. إذا أردنا أن نقول ابن الملك سنستعمل du le fils
du roi. لا نقول de le roi. de le roi هي عبارة خاطئة. إذن لا نكتب de le roi. نكتب du roi. du roi. ولكن إذا أردنا أن نكتب ابن الملكة. ابن الملكة la reine. لا نكتب du بل نكتب de la. إذا قلنا de la فهي صحيحة. إذا أردنا أن نقول de le إذا كان مثلا complément le complément سواء la reine أو le roi. إذا كان le complément مذكر نستعمله du وإذا كان مؤنث نستعمله de la. إذن du son chapeau تعوض de le fils de la reine est blanc. إذا أردنا أن نقول le fils de le roi نقول le fils du roi ولا نكتب de le. إذن du هنا du son chapeau لا يوجد chapeau فوق u وتعني de le. سأعطيكم مثال آخر les du avec chapeau du avec chapeau أي du بشابو. وفي آخر الدرس سأعطيكم طريقة معرفة متى نستعمل du avec chapeau و du sans chapeau عن طريق القاعدة وبطريقة سهلة وبسيطة جدا. إذن تريد أن تقول مثلا يجب عليه أن يذهب إلى المدير. Il a dû aller chez le directeur. إذن il a dû يجب عليه aller أن يذهب chez إلى أو عند le directeur المدير. لاحظوا معي elle a dû يجب عليه aller أن يذهب أو الذهاب chez le directeur إلى المدير. إذن il a dû aller chez le directeur. يجب عليه أن يذهب إلى المدير. إذن dû هنا وهو le participe passé التصريف الثالث للفعل devoir. le participe passé du verbe devoir. نتكلم هنا عن du avec chapeau فقط du avec chapeau وهي التصريف الثالث للفعل devoir. قلنا il a dû يجب عليه. il a dû هو تصريف الفعل devoir إلى الباسي composé. إذا قلنا il a dû ولكن dû لوحدها وهو التصريف الثالث للفعل devoir أي participe passé. لا يهمكم participe passé أو إن كنتم لا تعرفون البارتيسيب قد شرحته في الدروس السابقة وسأعيد شرحه. إذن هنا إذا أردت أن أقول يجب علي سأقول j'ai dû. إذن أنا هنا أتكلم عن الباسي composé du verbe devoir. j'ai dû يجب علي. tu as dû يجب عليك. il a dû يجب عليه. إذن هنا عندما تجد دي تعني وجب. إذن j'ai dû وجب علي في الماضي. وجب علي في الماضي. j'ai dû وجب علي. tu as dû وجب عليك. il a dû وجب عليه. وجب عليه. إذن نتكلم هنا عن الماضي. ودي تعني وجب. إذن tu as dû aller chez le directeur. وجب عليك. tu as dû وجب عليك aller أن تذهب أو الذهاب chez le directeur إلى المدير. سأستعمل في هذا المثال du sans chapeau بدون accent circonflexe.
يمكن أن نقول السكرتيرة أو الكاتبة العامة. السكرتيرة أو الكاتبة العامة للمدير ستغلق غدا. إذن le secrétariat السكرتارية أو الكتابة العامة du directeur المدير ستغلق sera fermé demain غدا. إذن الكتابة العامة للمدير ستغلق غدا. إذن هنا le secrétariat الكتابة العامة la secrétaire الكاتبة العامة directeur المدير. إذن du للمدير le secrétariat du directeur أي الكتابة العامة للمدير ستغلق غدا sera fermé demain. إذن هنا du للمدير. إذن du للمدير. إذن لاحظوا أنني استعملت du فهي تعوض de le. إذن de le خطأ سنضع مكانها du مكان de le. إذا أردنا أن نقول la directrice إذن لا نقول le secrétariat du directrice ولكن نقول de la directrice de la. إذن هنا de la عبارة صحيحة 100%، عبارة صحيحة 100%، و de le عبارة خاطئة. de le directeur نقول du directeur لا نقول de le directeur، و de la directrice لا نعوضها بأي شيء. إذن du تعوض de le، du تعوض de le، du directeur. إذن le secrétariat du directeur. سأمر إلى du avec chapeau. J'ai dû accepter les conditions sont discutées. J'ai dû accepter. J'ai dû وجب علي accepter قبول les conditions الشروط sont دون discussion جدال أو دون جدل أو دون جدال. إذن j'ai dû accepter les conditions sans discussion. لاحظوا معي j'ai dû وجب علي. إذن dû تعني وجب. dû وجب علي، وجب عليك، وجب عليه، وجب عليكم، وجب عليهم. إذن هي تعني وجب. accepter قبول les conditions sans discussion أي الشروط les conditions شروط sans discussion دون جدال. إذن j'ai dû tu as dû وجب عليك tu as dû وجب عليك tu as dû accepter les conditions sans discussion. إذا أردت أن أقول وجب عليك قبول شروط دون جدال سأقول tu as dû accepter les conditions sans discussion. Il a dû وجب عليه il a dû وجب عليه. إذن il a dû. أو وجب عليها elle a dû وجب عليها elle a dû. وجب علينا nous avons dû vous avez dû ils ont dû. وجب علينا nous avons dû. وجب عليكم vous avez dû. وجب عليهم ils ont dû. إذا لاحظوا dû. إذا dû c'est la conjugaison du verbe devoir au participe passé. نضيف لها l'auxiliaire avoir, j'ai, tu as, elle a, nous avons, vous avez, ils ont. ويصبح le passé composé أي الماضي المركب. إذا أردت أن أقول في الماضي وجب علي سأقول
j'ai dû. وجب عليك tu as dû. يعني أتكلم عن الماضي المركب. إذن سأمر الآن إلى القاعدة لأبسط طريقة التعرف على du avec chapeau و du sans chapeau. إذن لمعرفة du sans chapeau مثلا remplacer أي ضع مكان le complément المفعول به masculin أي المذكر par un féminin أي المؤنث. Remplacer le complément masculin par un féminin. Si c'est possible, du devient de la. Exemple. إذن si c'est possible إذا كان أمكن du devient تصبح de la. إذن du تصبح de la. مثال tu veux du vin نضع مكانها tu veux de la limonade. لاحظوا معي complément masculin هو les مذكر. complément féminin complément féminin limonade la limonade إذن limonade مؤنث les مذكر. وضعنا مكان les أي le complément masculin وضعنا مكانه le complément féminin limonade. ولذلك du أصبحت de la. إذا أردت أن تكتب مثلا du يمكن أن تضع بسرعة مكان les يمكن أن تضع أي مفعول به مؤنث. وإذا أصبحت tu veux de la limonade يعني نقول هنا du sans chapeau. يمكن أن أعطيكم مثال آخر وهو بسيط جدا. Tu as vu le cartable du garçon. سنعوضه مثلا garçon بfille. Tu as vu le cartable de la fille. إذن هنا du garçon. إذا عوضنا garçon بfille فسنقول de la مكان du لأن du هنا في العدد تعني de le garçon. وما دامت العبارة خطأ فإننا نستعمل du مكان de le. إذن tu as vu le cartable du garçon سنعوض بسرعة le garçon d'une fille. Tu as vu le cartable de la fille إذن du son chapeau. إذن خلاصة القول أن du égale forme contractée de plus le article partitif. إذن هنا أداة تجزئة. نقول القليل من l'article partitif. forme contractée أي الشكل المدغم. du هو الشكل المدغم les de le. الشكل المدغم les de plus le. إذن بكل بساطة يمكن أن نعوض du ب de la ونعرف من ثم هل du avec chapeau ou du sans chapeau. إذن الآن سأمر إلى du avec chapeau. du وهو participe passé masculin singulier du verbe devoir وهو التصريف الثالث مذكر ومفرد. المفرد المذكر du verbe للفعل devoir. نقول إذن سأعطيكم مثال. j'ai dû réviser 3 leçons en 1 heure. إذن هنا j'ai dû أي وجب علي في الماضي. إذن هنا dû égale le nom quelque chose qu'on me doit. إذن
شيء وجب علي القيام بشيء. réviser, lire, j'ai dû lire, j'ai dû manger, j'ai dû frapper, j'ai dû aller. إذن وجب علي الذهاب aller، وجب علي الأكل manger، وجب علي القراءة lire، وجب علي الكتابة j'ai dû écrire. إذن وجب علي dû avec chapeau تعني وجب علي. نقول أيضا ce cadeau n'est pas un dû. Tu n'étais pas obligé de me le donner. Ce cadeau n'est pas un dû. Tu n'étais pas obligé de me le donner. إذن dû ce cadeau هذه الهدية n'est pas un dû أي ليست واجب عليك، ليست واجب عليك، يعني هذا الكادو ليس واجب عليك أن تقدمه لي. إذن الشرح tu n'étais pas obligé de me le donner، يعني لست مضطر، لست مجبر. tu n'étais pas obligé، لم تكن مجبر de me le donner، أن تقدمه لي، أن تعطيه لي. إذن خلاصة القول dû avec chapeau avec accent circonflexe أي بهذه العلامة فوق U تعني الparticipe passé du verbe devoir أي تعني وجب، تعني وجب. إذن verbe devoir. ودû sans chapeau بدون accent circonflexe تعني de plus le أي إدغام de plus le. du تعني de plus le. إذن بكل بساطة يمكنكم التفرقة بين du avec chapeau و du sans chapeau. إذن مشاهدينا الكرام، مرحبا بكم في المدرسة الخاصة لتعلم اللغة الفرنسية مجانا. حاولوا أن تساعدوا أبناءكم، وحاولوا أن تتعلموا أنتم اللغة الفرنسية عبر برامج. هناك برامج لتعلم اللغة الفرنسية أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. في خانة الوصف أو في خانة التعليق ستجدوا برنامج تعلم اللغة الفرنسية للأطفال، برنامج تعلم اللغة الفرنسية للمبتدئين من الصفر، وبرنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط. حاول أن تتابعوا الفيديوهات من الأول وسيتحسن مستواك يوما بعد يوم. وأيضا يمكنكم الضغط على لا لونغ فرونسيز وهي أسفل الفيديو مباشرة، والضغط على بلاي ليست أو قوائم تشغيل وستجدوا جميع البرامج. انزل فقط إلى أسفل وستجدوا جميع برامج تعلم اللغة الفرنسية بالصوت والصورة. ويمكنكم مشاركة الفيديو عبر الواتساب أو الفيسبوك أو تويتر. حاولوا أن تشاركوا هذا الفيديو عبر الواتساب أو الفيسبوك أو تويتر بالضغط على مشاركة لكي يستفيد الجميع، لكي يصل إلى الجميع. فزكاة العلم تبليغه. حاول أن تبلغ هذا الفيديو. وشكرا لكم مشاهدينا الكرام، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم. وشكرا لكم.